جي ڀوتار بابا. مون کي مهمانن جو هر وقت خيال رکڻو آهي ۽ مون کي ڪا به شڪايت نه ملي. جيڪڏهن ڪا شڪايت ملي ته پوء تنهنجو خير ڪونه هوندو. توهان بي فڪر رهو ڀوتار، توهان کي ڪا به شڪايت نه ملندي. بابا، مون کي به ته ٻڌايو ني مون کي ڇا ڪرڻو آهي؟ پٽ، توکي هر وقت مهمانن سان احترام سان پيش اچڻو آهي. ته جيئن هو سمجهن ته ڀوتار ڏاڙهون خان جو پٽ داناهه ماڻهو آ. اهو ته مان هونء ئي آهيان. هاڻي منهنجي لاء ڇا حڪم آهي مسٽر پومي گرين؟ سسٽر، توکي مهمانن سان گڏ هاڻي منهنجو پورو پورو خيال رکڻو آ. توهان جو ته مان هر وقت خيال رکندي آهيان، پر هاڻي ٿورو اڃا رکندس. تنهنجي انهن ڳالهين ته مون کي موهي وڌو آ. هل. بابا، اسان هتي ڪهڙي مقصد جي لاء آيا آهيون، اها ته سڀني کي خبر آهي. هاڻي جيترو جلدي ٿي سگهيو ديڳڙي کي هٿ ڪيو. جيئن ئي ديڳڙو اسان کي هٿ ٿو اچي، ائين ئي هتو نڪري هلون به هتي ڇا ڪيون؟ تئو مليون ڇا؟ بابا گهر جي هر ڪنڊ ڪڙڇ، بيڊ روم، الماڙيون، هر شيء ڳولڻي پوندو. ٿورو خيال ڪجو، ڪٿي ائين نه ٿئي ڀوتار کي شڪ پئي، ٻڌي اسان سڀني کي ويهاري ڇڏي. ڀوتار کي شڪ نه پوندو. هو اسان کي پنهنجو مهمان ٿو سمجهي. بابا ان ڪري ڪير به ڪنهن کي پنهنجي اصولي نالي سان نه سڏي، متان ڀل ڪيو پڪڙجي پئون. مان سمجهان ٿي، سمجهان. آهسته امان، آهسته. مان سمجهان ٿي سڀ ڪجهه. اهو تون ان ميريء کي سمجهاء. امان، هاڻي هتي ته بس ڪر. هتي به جهيڙو ڪندو ته ظاهر ٿي پوندو سڀني جي سامهون. ها تون ڇڏي ڏي تن کي. اهي وڙهنديون پاڻ ۾، وڙهنديون مرنديون مرنديون. گڊ مارننگ. Good morning. اڙي ڄام ڀيڻ مونا، هي مارننگ آ. هن منم ته اسان ائين ڏٺو ۽ ٻڌو آ. اڙي هيڏي نڀاڳا ايجنٽ چنڊا. نبو ڪوڪڙي سڌو ٿي پي. سوري سوري انڪل. اڙي ري مان توکي انڪل ٿو لڳان ها. اڙي تون ڪم جي ڳالهه ڪر يا بي نمونا. ڀوتار جو چوڻ آ ته مهمان سان ناز نوڙت سان پيش اچجان ان ڪري مان هيٺ ويٺو ۽ توهان وري مونکي غلط پيا سمجهو. هيڏي او وات پٽيا اها نياز نوڙت هيڏي ڪر هيڏي هيڏي. سوري سوري توهان کي ڪنهن به شيء جي طلب هجي ته ٻڌايو. ها ها ڇو نه، مون لاء ته ڪولڊ ڊرنڪ کڻي اچانء. توهان جي لاء ڇا کڻي اچان ليڊي ڊائنا؟ اوه منهنجي لاء توهان ڪافي کڻي اچجو. ڪافي منهنجي لاء به هلي جي هلي. I means no cold drink, no coffee, no ice cream, but. No چانهه، نو جوس. ها او yes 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 juice juice بائنولا جوس بائنولا. اهو وري بنانا جوس ڇا جو ٿيندو آهي؟ بائنولا جوس بائنولا جوس. مون کي ته ڪا خبر ناهي بنانا جوس ڇا آهي. پٽ هيڏي آ هيڏي آ. هيڏي آ هيڏي آ. مڇ هيٺ ڪر هيٺ ڪر. بيوقوف توکي بنونا جوس جي خبر ڪونهي ڪا نان سنس ايڊيٽ. ڊيڊي ٿورو پيار سان سمجهايو. سائين جوس آهي آهي آئون کڻي ٿو اچان مون ته مڙئي توهان سان ٿوري مذاق ڪئي. نو مذاق نو فري هاڻي گو گو وڃ جيڪو تيار پيو آ کڻي آ ته کائون بک لڳي آ ڏاڍي. اڙي هاڻي گو گو وڃ کائڻ پي لاء جيڪو ڪجهه اٿئي سڀ کڻي آ اسان کي بک چتو پيو آ شاپر ٿو ڏڪائي مٿان. ڳالهائي انگريزي ٿو باقي آهي ته ڄٽ ٻلو. Hello mister hello. توهان ڪهڙي سوچ ۾ گم آهيو؟ اصل ۾ مان توهان جي ئي سوچن ۾ گم هيس صفا يڪو. هڪڙي ڳالهه چوانو؟ هڪڙي ڳالهه ڇو؟ توهان ٻه ٽي ڳالهيون چئي ڇڏيو نه. هل ٺيڪ آ. توهان ڏاڍيون نانسينس ايڊيٽ بدتميز نالائق. نانسينس مان توکي انڪل لڳي؟ نه نه منهنجو مطلب آ ته ڏاڏو ڏاڏو. ڏاڏو ڀلا هن جي انگريزي ڇا ٿيندي ڏاڏا؟ هل. مان توکي ڏاڏو ٿو لڳان؟ اڙي ابي تو مين جوان هون، ابي تو مين جوان هون، ابي تو مين جوان هون. Come on baby. Come on, come on. Yes, grand Dada, yes. Come on, come on baby, come on. Go, go, Dada, go. هي پوڙهو آ يا مصيبت اهي. پهريون هن پوڙهي جو بلو ڪرڻو پوندو. ٻه منٽ ڊيانا سان ڳالهائڻ ئي نٿو ڏي. هن جو بلو ڪري پوء مان چڪر هلائيندم ڊيانا سان ها. انب پٽ، ڇا پيو سوچين؟ بابا، اهو ئي چڪر هلائڻ جو. ڇا؟ چڪر هلائڻ جو؟ او، اهو، اهو، اهو ته اهو ٻاهران چڪر ڏئي اچڻ جو سوچان پيو. ها. بابا، گهر ۾ مهمان موجود آهن، انهن جي خدمت ڪر، ٻاهر وڃڻ جي ڪهڙي ضرورت آ؟ بابا، اهو جيڪو پوڙهو آ نه، اهو مهمانن جي خدمت ڪرڻ جو موقعو ڏئي ئي ڪونه ٿو. بابا، اهو پوڙهو به ته مهمان آ نه، توکي ان جي به خدمت ڪرڻ گهرجي. ها، پر مان ته شهزادي ڊائنا جي خدمت ڪرڻ ٿو چاهيان. هل. نه نه، اها پٽ خراب ڳالهه آ. بابا، تو ته چيو ته مهمانن جي خدمت ڪرڻ سٺي ڳالهه آ، هاڻي وري چئو ٿا ته خراب ڳالهه آ، ڇو؟ بابا، سڀني جي گڏجي خدمت ڪرڻ سٺي ڳالهه آ، پر ڪنهن هڪ جي خدمت ڪرڻ اها غلط ڳالهه آ. ٺيڪ آ بابا، مان سمجهي ويس، سڀني جي گڏجي خدمت ڪنداسين. هل. صاحب اهو توهان مون کي انگريزي سيکاريندو. اڙي مان هنن جو گارڊ آهيان، ڪو صاحب ناهيان جو توکي انگريزي سيکاريان. باقي ها ميڊم ميري توکي جيڪو انگريزي سيکاري سگهي ٿي. هن کان انگريزي سيکاري سهي پر تنهنجو به ڏنڊو وچ مان هٽي نه. يس يس مان توکي انگريزي سيکاريندس پر هن وقت نه رات جو. رات جو؟ پوء ڪٿي؟ لان ۾ مان واڪ ڪندس نه پوء توکي انگريزي سيکاريندس. ها ٺيڪ آ پوء تون واڪ ڪجان مان تنهنجي لاء جوس ٺاهي ايندس. اڙي جوس ڪڍي ڇڏيندوسانء. وري وٿي ڪري وي، وٿي ڪري وي. اسلم صاحب. اڙي مان صاحب ناهيان، ناهيان صاحب. هنن جو گارڊ آهيان، گارڊ. سمجهيئي؟ سڀ ڪجهه سمجهيس. هتان پير ڊاهيندو ته تارو ڏنڊو جيڪو منهنجا ڪم ئي لاهي ڇڏندو. سياڻو آهين پٽ، سمجهي وڃ. سمجهدارڙو آهين ها، سمجهدار آهين، عقلڙو اٿئي پٽ.